اللہ تعالیٰ قرآن پاک میں مسلمان مرد مسلمان عورتیں مومن مرد مومن عورتوں کا ذکر کریں۔ نان بلیور کا یہاں کوئی اس آیت میں تصور ہی نہیں ہے۔ إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة